Bonjour mes élèves, j'espère que vous allez bien. Aujourd'hui, nous allons voir le lexique, la leçon des antonymes. Les antonymes, ce sont les mots de sens contraire. الكلمات المتضادة. J'observe et je découvre. ألاحظ وأكتشف. On va lire ensemble les phrases. D'accord? Puis on va voir les exercices. Les enfants montent sur la dune de sable et la descendent en courant. الأطفال صعدوا فوق تلة الرمال ولا هضبة الرمال وهبطوا منها en courant كيجريو كيطلعوا فوق ديك الرملة وكيهبطوا عاوتاني كيجريو. La pension est près du parc aquatique. الإقامة قريبة من الحديقة المائية. Et loin des magasins وبعيدة عن المغازان المحلات التجارية. D'accord? La lettre d'Adam est bien décorée. رسالة آدم يعني مديكورية مزيان. Et celle de Lina est mal décorée. وديال لينا ما مديكورياش مزيان. D'accord? D. Il fait froid à Valence. كاين البرد في فالنسيا alors qu'il fait chaud à Tanger. وفي طنجة كاين الحال سخون. لينا se lève, Adam s'assoit. لينا وقفات وآدم جلس. D'accord? هادو هما لي فراز ديالنا. دابا غادي نشوفو شنو طالبين منا في لي كيستيون. شنو طالبين منا هنايا؟ Je manipule et je réfléchis. D'accord? Observe les mots en couleur dans chaque phrase. Que constates-tu? قالك لاحظ الكلمات اللي بالالوان في كل جمله. شنو كتلاحظ في هاد الكلمات؟ شنو كتلاحظ؟ هادو هما لي فراز ديالنا. قلنا خصنا نلاحظوا هاد الكلمات هادو اللي بالالوان ونشوفوا شنو كنلاحظوا فيهم. بحال هنا مونت هي يصعد، ديسوند ينزل، بخي قريب، لوان بعيد، بيان جيد، مال غير جيد، فخوا بارد، شو ساخن، سوليف يقوم، ساسوا يجلس. يعني كو كونستاتو ماذا نلاحظ؟ نلاحظ أن الجمل تتضمن كلمات متضادة. بحال دابا مونت راه الضد ديال ديسوندغ. هادو مونتي اي ديسوندغ، بخي لوان. داكوغ؟ غادي دير je constate que les phrases contiennent des antonymes. D'accord? D'accord, هيا je constate que les phrases contiennent des antonymes. هنكتبتهم monte, descendre, près, loin, bien, mal, froid, chaud, se lève, s'assoit. هادو كلمات متضادة، الكلمات والضد ديالها. D'accord? Il y a deux. À l'intérieur de chaque phrase, les mots en couleur ont-ils le même sens? يعني في كل جملة واش الكلمات qui sont en couleur les ملونين واش عندهم نفس المعنى ولا لا؟ les mots شنو غنديرو؟ les mots en couleur ont des sens différents. D'accord? D'accord? هيا les mots en couleur ont un sens contraire. يعني الكلمات يعني الملونة عندها معنى متضاد. يعني monter c'est le contraire de descendre. يصعد ينزل. près loin. bien mal. bien جيد mal سيء. D'accord? Elles ont un sens contraire. يعني متضاد. هنا troisième question. Dans la phrase A, quelle est la nature des mots en couleur? هاك في الجملة الأولى. الجملة A. شنو هي الطبيعة ديال هاد الكلمات هادو؟ يعني la nature. Est-ce qu'elles sont des verbes ولا des noms ولا des adjectifs ولا؟ هادي monte, descend. Monte, c'est le verbe monter. Descend, c'est le verbe descendre. Donc ce sont des verbes. D'accord? هنكتبوها هنايا. D'accord? هنكتبها لكم هنا. Elles sont des verbes. هم أفعال. Descend et monte. هنايا les enfants montent sur la dune de sable et la descendent en courant. أطفال كيطلعوا فوق هاد الهضبة د الرمال وكيهبطوا منها كيجريو. هاهما كيطلعوا كيهبطوا كيجريو كيطلعوا يعني monter et descendre. D'accord? Je retiens.
Les mots de sens contraire sont appelés des antonymes. الكلمات اللي معنى ديالها متضاد كتسمى des antonymes. d'accord les antonymes هما الكلمات المتضادة اللي عندهم المعنى متضاد. exemple blanc le contraire ديالها هي noir. d'accord blanc et noir sont des antonymes متضادات. près قريب loin بعيد. froid chaud ساخن بارد ساخن. le mot qui désigne cette opposition est l'antonymie. الكلمة اللي كتدل على هاد l'opposition يعني هاد التضاد هي l'antonymie. deux antonymes appartiennent à la même classe grammaticale. يعني ولي زونطونيم كيكونوا كينتميو لنفس لا كلاس غراماتيكال يعني نفس الطبقه يعني نفس النوع. داكوغ بحال فيرب لو كونترير ديالو ان فيرب. ادجيكتيف لو كونترير ديالو خصو يكون ادجيكتيف. لو نون خصو يكون عنده لو كونترير ديالو ان نون بحالو. داكوغ يعني كينتميو لا ميم كلاس غراماتيكال. اي بوف اتر دي نون. هاهي يقدر يكون نون لو كونترير ديالو ان نون دي فيرب دي ادجيكتيف اي دي ادفيرب. داكوغ يعني ما يمكنش يكون واحد الكلمه نقولوا ان نون نجيبوا الكونترير ديالها فيرب ولا ان فيرب لو كونترير ديالو ادجيكتيف يعني خصو يكونوا لا ميم كلاس غراماتيكال. داكوغ صافي بهكا كنكون وصلنا لنهايه الحصه ديال اليوم لا باج 28. ندوزو دابا لا باج 29 لا سويت دي زيكزercices. Bonjour mes élèves, on va continuer nos exercices de lexique, les antonymes, les objectifs. أهداف ديال الدرس عندنا identifier les antonymes. identifier هي التعرف على المضادات التضاد. savoir utiliser les antonymes ونعرفو نستعملوهم. d'accord يلا je m'entraîne. souligne les antonymes dans les phrases suivantes. دابا حنا خصنا نتعرفو عليهم. identifier les antonymes الهدف الاول ديال الدرس. هنا في لي فراز قالنا سولين لي زونطونيم دون لي فراز سويفونت. غادي نقراو لي فراز وفين يبانوا لنا لي زونطونيم يعني المتضادات غادي نسطرو عليهم. داكوغ يلا بسم الله نبداو لا بروميير فراز. لو فواياج ا ان ديبي اي اون فان. السفر له بدايه ونهايه. دابا فين هما لي زونطونيم عندنا هنايا؟ هو ديبي اي فان بدايه والنهاية. هادو كلمات متضادة يعني لو سونس ديالهم كونترير. ils ont un sens contraire. صافي شنو قلنا نسطرو عليهم. هاهي un début et une fin. صافي نتوما ديروا لا ريغل باش يجي السطر مقاد. Papa a perdu la clé de la pension puis il l'a retrouvée. بابا ضيع المفتاح ديال لوطيل ومن بعد لقاه وجدو من بعد وجده. داكوغ عندنا perdu هي فقد و retrouver وجد. هادو ils sont des antonymes كما شفنا في je retiens. les antonymes appartiennent à la même classe grammaticale. بحال دابا هنايا a perdu c'est un verbe, c'est le verbe perdre. retrouver c'est le verbe retrouver يعني هادو بجوجهم افعال. d'accord a perdu a retrouvé. فقد وجد. هادو ce sont des noms. بداية le début la fin نهاية. هادو ce sont des noms. هادو ce sont des verbes. a perdu a retrouvé. فقد ومن بعد وجد المفتاح. pendant ses vacances Lina a fait des exercices courts de français. يعني في أثناء العطلة لينا دارت تمارين قصيرة ديال الفرنسي et des exercices longs de mathématiques وتمارين طويلة ديال الرياضيات. داكوغ قصيرة وطويلة هادو ce sont des antonymes الكلمات المتضادة. هذا كور و long شنو هي لا ناتور ديالهم؟ ce sont des adjectifs. دابا هذا adjectif و الضد ديالو adjectif. كور قصير long طويل. Le parc aquatique est près
لو مارشي اي لوان. الحديقة المائية قريبة والسوق بعيد، يعني قريب وبعيد. هادو هما لي زونطونيم اللي خصنا نسطرو عليهم. La porte est fermée. La fenêtre est ouverte. La porte est fermée. La fenêtre est ouverte. كاينة fermée و ouverte. مغلقة ومفتوحة. هادو هما ce sont les antonymes. الكلمات المتضادة. غنسطرو على fermée ouverte. صافي هادو ce sont des adjectifs هادو. ouverte, fermée, ouverte. Cinquièmement, regroupe les antonymes 2 à 2. حنا غادي نقراو هاد لا ليست ديمو وغادي نستفوا الكلمات كل وحده يعني بجوج، كل كلمه والضد ديالها عاوتاني من تحت منها الكلمه والضد ديالها. داكوغ. عطينا هنا فيفون. فيفون هي حي. بلون ابيض. موديست متواضع. انتري دخول. لوغ ثقيل. اوفغير يفتح. اوت يعني شي حاجه عاليه. فيرمي يغلق. سورتي خروج. مور ميت. نوار أسود. ليجي خفيف. باس يعني شي حاجة حضرة. أورغيو يعني متعجرف ومتكبر. داكوغ. دابا نقلبو على كل كلمة ونكتبو لونطونيم ديالها قدامها باش نديروهم 2 à 2. داكوغ. غنبداو نكتبو أول كلمة هي فيفون. شنو هي فيفون؟ شنو هو الضد ديالها؟ الضد ديالها قلنا فيفون هي حي، غادي نديرو مور ميت. شتي 2 à 2 حنا درنا 2. دابا غنديرو الثانيين. بلون شنو هو لونطونيم ديالها؟ هي نوار. عندنا نوار هنايا ها هي. موديست. موديست هي متواضع. الضد ديالها هي اورغيو متكبر. ياك. انتري. انتري هو الدخول. هي لونطونيم ديالها هي سورتي بيان ايفيدامون. لوغ ثقيل. هي الضد ديالها هي خفيف ليجي شي حاجه خفيفه. اوفغير هي هادي باينه هي فيرمي. كاينه فيرمي هاهي. يفتح يغلق. اوت مرتفعه. باس الضد ديالها هي باس منخفضه. مكاش كاع كيبان لكم هادشي ديزولي. صافي ها هي لوغ ليجي اوفغير فيرمي. اوت باس. شنو بقى لنا دابا؟ صافي درناهم كاملين. داكوغ. هنايا جو ميفالو trouve un antonyme de chaque mot. عندنا هنا دي مو حنا خصنا نقلبوا لها على لونطونيم ديالها الضد ديالها. مونتي قلنا هي descendre. راه عندنا في لي فراز الاولى اللي ديجا شفناهم. داكوغ. descendre. perdre. Papa a perdu et là la clé puis il a retrouvé. perdre هي retrouver. وجد. بوزي هي وضع. الضد ديالها هي لوفي كتحط شي حاجه وكترجع تهزها. نوار بلون اسود ابيض. مانس مانس شي حاجه اللي رفيعه ورقيقه. شنو الضد ديالها؟ ولا شي واحد شي كنقولوها غالبا لي طاي. الا كنقولوا شي وحده الا اون طاي مانس يعني عندها واحد لا طاي مانس يعني مزيانه مقاده ضعيفه. والعكس ديالها طبوزيه. شنو هي الطبوزيه؟ هي غروس بدينه.
long طويل. لو كونترير ديالها هي court قصير. au-dessous de يعني تحت. au-dessus de la table au-dessous du bureau. الضد ديالها هي au-dessus. au-dessus de. هنا او هنا كتكون عندها غير او. loin قلنا هي près. derrière هي près. derrière هي devant. derrière هي خلفه. devant هي امامه. واضح؟ هنايا dans chaque liste entoure l'antonyme du mot en couleur. عطينا un mot en couleur وعطينا une liste de mots. واحد لائحة الكلمات. حنا غنقلبوا على الضد ديال هاد الكلمة وندوروا عليها. entoure هي دور. داكوغ. rapide شنو المعنى د rapide؟ هي سريع. غادي نقلبوا على الضد ديالها هنا. sous هو sous؟ لا. sous هي تحت. long بطيء. beau جميل. horrible مرعب ومخيف. يعني شنو لونطونيم ديال غابيد؟ سريع هو بطيء. هي لون. ندورو على لون. sortir خرج. sauter قفز. sentir هي شم. rouler هي كيدور. entrer هي يدخل. rouler جايه من rouler يعني ب quelque chose qui a des roues. elle roule. d'accord. les roues هما روايد. sortir خرج. الضد ديالها هي entrer. moins assez devant plus dans. assez هي متوسط. devant هي امامه. plus اكثر. dans في ولا داخله. شنو الضد ديال moins؟ هي plus. trouve شنو هنايا؟ trouve un antonyme de chaque mot. عطينا دي مو حنا خصنا نقلبوا لهم على لي زونطونيم ديالهم. شنو هو لونطونيم ديال جولي؟ جولي هي جميل. شنو لو كونترير ديالها؟ هو شي حاجه خايبه. هي لي LAID. داكوغ. difficile هي شي حاجه صعيبه. difficile لو كونترير ديالها هي سهله. facile. mal bien. mal décoré bien décoré. laver هي غسالة. شنو لو كونترير ديالها؟ هي salir. salir هي rendre sale quelque chose. كتشد شي حاجه وكتوسخها كترجعها موسخه. هي salir. dessous فوق. لا dessous هي تحت. لو كونترير ديالها هي فوق. dessus. tôt هي باكرا. باكر. لو كونترير ديالها هي tard متاخر. داكوغ. نتمنى يكون الدرس ديال لي زونطونيم واضح. الا ما فهمتوش شي حاجه ما تنساوش تسولوني وتخليو لي اسئله ديالكم في لي كومونتير. داكوغ. يلا نهاركم مبروك و على بروشين سيونس ان شاء الله.